سلام سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشان علي بيتا ساف كمي تخوانو كل سلام اكزابيري مسكن بوغاني سلامي نسخاتكم هون باب زلخم هو سلامكم بزحترف كبلالي بعد ملو تسفعية انكو عرما نوشان علي بسلام مزاخم لك عبيت واي نيرو معنتي فيديو زخوين كعني بطعمي زحبقس فيديو يكسر حلكم السنتايو ورق حزوين مقناسو كاسئلة له انتاي زاكل كأنيسو نزبل لما عنتي قنبات عسرت حدا ويكعا ماي عسرت تشعات اي زخون زلو مكنياتو معارتي كنتك اسكالنا كاب معارتنا معارتي كأنسك وسنخس لازخ المالتيو نيلو معنتي واقا ورقيكا عسرت ربعتيس كاب عسار ربعتن كاره زلو بناي امريكا دولارنا بناي وشت عدي زلو عداقا اكنقركم تايدا اسكعبي دفز امن خطكتاتلو بأخورتي عدم نشان هالي حدش تزخونكم سابسكرايب نبرز زخونكم كعا لايك شير الناقوركم نخطها برتاتعني بتحتنا يلاو كورهات حواتي تايدا لايك شير نتقور لي كابل بنا مسكنك يا كزابير خبر لي سنايز على حيت قدامي فغر قدامي حراوتي طوينا شوي حدش كنا نأيو معاكو خيتوية وانينا الكاية جنينا الكاية على كزال لخمو ماسي خانعاية بس غليع رقت أشني نعني تغي ندادي رقت وخوي قدام فقر قدام بلن كم عندين داتس لك عبيتو وين معاري تماليسنا تراخيونا نينا بمجمريا نريو بعل عسرت 4 كاراتي كون بعل عسرت 4 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواقاني حنت جرام ورقي بناي أمريكا دولار بسامانين حموشتا نتبي 10 سنتيم دولار كشيت كرلو بناي إثيوبيا جنزب كعاني بعسرت 3 شحن 406 قرشن كشوطو وعيلالو إثيوبيا بهيراو بانكي ازي مالت مسناي تمالي كنصاصر كلو لعلي 1 قرش دولار بناي إثيوبيا جنزب كعاني لعلي 200 قرش قنا شرينا نيو ازي كافت تحت كاراتيو مالتيو قصيلنا نريو بعل 15 كاراتي كون بعل 15 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواقا نحنت جرام ورقي بناي أمريكا دولار ب9.4 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعاني ب14 شحن 365 نيو كشيت وعيل زلو قصيلنا نريو بعل 16 كارات 16 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواقا نحنت جرام ورقي بناي إثيوبيا جنزب ب15 شحن 322 قرش نيو كشيت وعيل زلو بطعمي قناش أرينا نيو أبزح زي نمجزاء بطعمي زوازه نمشات جن ياو نشتن كغودأكم يو مالتيو قصيلنا نريو بعل 17 كاراتي كون بعل 17 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواقا نحنت جرام ورقي بناي أمريكا دولار ب203.55 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب16 شحن 257 قرشن كشطو وعيلالو إثيوبيا بهيراو بانكي قصيلنا نريو بطعمي تفتاون تهرافن زخنه بفلاي دما بإثيوبيا درجة بطعم تفتاو عينة ورق ايو إلون بيناي أوروبا هاقرات يخون بعرب هاقرات مالتيو نسو بعال 18 كاراتيو بعال 18 كارات لسلاسان تنكاران نابدس زلوكم عينة حبرك أيركا زرح خوينو نيزي واقا بناي إثيوبيا بهيراو بانكي زوغز واقا نيحانت جرام ورقي بناي أمريكا دولار ب209 ندوي 6 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب17 شحن 235 قرشن كشدو وعيلالو إثيوبيا بهيراو بانكي
ቀፂልና ንሪኦ በዓል 19 ካራት ይኸውን። በዓል 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ115.70 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,190 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ። ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ይኸውን። በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ን1 ግራም ብ121.80 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ19,128 ቅርሽን ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ከ18 ካራት ቀፂሉ ብጣዕሚ ተፈታዊ ኣብ ዕዳጋ ተመራፃይ በዓል 21 ካራት እዩ። 21 ካራት ብፍላይ ድማ ኣብ ኣሜሪካ ሃገር፣ ኣውሮፓ ሃገር፣ ዓረብ ሃገራት ኢሉ እውን ኣብ ኢትዮጵያ ንናይ ክሳድ ሃብልና ንናይ ቀለበት ወይ ከዓ ንፕሮሚስ ዝኣስርሉ ዓይነት ወርቂ ብጣዕሚ ተፈታዊ 88% ወርቂ ሸፊኑ ዝስራሕ ዓይነት ወርቂ እዩ። 12% ድማ ዝተፈላለየ ዓይነት ማዕድናት ሓዊስካ ዝስራሕ ዓይነት ወርቂ እዩ። ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ127.90 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,190 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ንብለኩም ክብራት ኣሕዋተይ። ብምቕፃል ንሪኦ በዓል 22 ካራት ይኸውን። 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ133.98 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,068 ቅርሽን እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ። እስካብ ሕዚ ዝረኣናዮም ዓይነት ወርቂ ንዝተፈላለየ ዓይነት መጋየፂ ዝኾኑ ዓይነት ወርቅታት እዮም። ሕዚ ንሪኦ ከዓኒ 23 24 ካራት ኮይኑ ናይዚ ካራት እዚ ግን ንመጋየፂ ዘይኮነ መብዛሕትኡ ሰብ ዝጥቀሞ ንኢንቨስትመንት ማለት ገንዘብ ናብ ወርቂ ቀይርካ ምቕማጥ ማለት እዩ። ናይዚ ዋጋ ድማ በዓል 23 ካራት ክንሪኦ ከለና ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ140.06 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ22,025 ቅርሽን እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ። ቀፂልና ንሪኦ በዓል 24 ወይ ከዓ በዓል 1 ውቅዒት ይበሃል። ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ146.18 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ20,988 ቅርሽን ክሸጦ ውዒሉ ኣሎ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ። እንግዲህ ክብራት ኣሕዋቴ ብፍላይ ኣብ 24 ካራት ዘሎ ብጣዕሚ ቅናሽ ኣርኢና ዘሎ። ኣብ ዝሓለፈ ቪድዮ እንድሕር ዳሪእኹሞ ብናይ ኣሜሪካ ዶላር እስካብ 151 ዶላር በፂሑ ነይሩ። ይኹን ዳኣ እምበር 150 ዶላር እውን ብጣዕሚ ቅናሽ እዩ ነይሩ፣ ምክንያቱም ካብኡ ብላዕሊ ስለ ዝነበረ። ሎማዓንቲ ግን ብዝገርም ኩነታት ኣብ ሓደ መዓልቲ ልዕሊ 5 ዶላር ብምቕናስ ናብ 146 ወሪዱ እኒሆ። እንታይ ደኣ ሎማዓንቲ ብጣዕሚ ቅናሽ እኒሆ። ከምዚ ዓይነት ኣጋጣሚ ክትረኽቡ ከለኹም ምግዛእ እዩ፣ ምሻጥ ግን ኣየዋፅን ማለት እዩ። ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ከምዚ ይመስል ነይሩ። ጉንበት 11 ወይ ከዓ ሜይ 19 ብዛ ወርቂ እዚ ብስናይ ሎማዓንቲ ወርቂ እዚ ሓሳብ ርእቶ ዘለኩም ኣብ ኮሜንት ተጻሓፉ ኢኹም። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ ላይክ ሸር ምግባር እውን ይትረስዑ። ብጣዕሚ ዝፈተወኩምን ዘኽብረኩምን ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ካባይ ብላዕሊ ድማ ፈጣሪ ይፍተኹም። ሰሰናዩ ባይ ባይ።